Assalomu alaykum, dusruyakoni azizi ma. Darsi imruzi ma zaboni madari. Shoma khursand hastid ki dars ro sar kunim. Afarin bachaho, man ham khursand hastam. Inak asbobhoye khonish ro tayyor mikunim, dars ro sar kardim. Tozagi garavi salomati har yak inson meboshad. قایده های دستشویی را از خاطر نبرارید. تازگی را دائما رعایه کنید. شعار درسی امروزه ما تا اینکه طفل خاند و صاحب هنر شود، استاد مهربان او خون جگر شود. به خاطر آوردن مواد های درس های گذشته. با دقت گوش کنید بچه ها. اسم با کدام سوال ها جواب می شود؟ تکرار می کنم، اسم با کدام سوال ها جواب می شود؟ اسم چی را می فهماند؟ خاطر رسان می کنم، اسم یکی از حصه های نطق می باشد. دوام دهید بچه ها. آفرین، بله، من باوری دارم که شما علاقه با خاطر آوردید و به این سوال ها جواب های عمیق گرداندید. آفرین بچه ها. بله، خیلی خوب. اینک دوسرویکان عزیز من، موضوع امروزه ما متن افتخار معلم اجرای مشق ها از کتاب صحیفه متن افتخار معلم را می‌یابید. با دقت گوش کنید. مقصد درسی امروزه ما درباره متن معلومات عمومی داده توانستند. افاده‌نک خوانده دادن متن، تلفظ درست کلمه ها، مهر و محبت را نسبت معلم زیاد نمودند. نتیجه آموزش درباره متن معلومات عمومی داده می توانند. بر را عمیق خوانده می توانند. مهر و محبت را نسبت معلم زیاد نموده می توانند. موضوع امروزه ما افتخار معلم. دانوچه های عزیز من، با دقت گوش کنید. می خوانم، در اساس متن‌های فن خوانش مشق‌های زبان مادری را اجرا می کنیم. بابای میرسعید تا نفقه برآمدنش معلم بود. امروز او به شاگردانش فخر می کند. استاد از احوال شاگردان خود که در مکتب معلمان زود زود خبر می گیرد. بابای میرسعید امروز به مکتب آمد. شاگردان از آمدن استاد خود شاد شدند. از سبب کم بودن وقت، بچه های عزیز، این متن را از کتاب مستقلانه پورا افاده‌ناک خوانید. اگر شما پاید برده باشید، در اینجا پیشایند های تا، از، در، با وجود دارند. پیشایند ها کلمه های با، از، در، تا پیشایند هایند. پیشایند ها کلمه ها را در جمله علاقه مند می کنند. پیشایند ها از کلمه ها جدا نوشته می شوند. پیشایند ها معنا ندارند. آنها حصه های نامستقل نطق می باشند، یعنی حصه های یاری دهنده. در خاطر نگه دارید. بچه های عزیز، با دقت نگاه کنید. در خاطر نگه دارید. اینک کاری عملی. بجای نقطه ها پیشایند های موافق گذاشته ضرب و مثل ها را نویسید.
А тамбал кор фармо панд шунав ва ҷои нуқтаҳо пешояндҳои мувофиқ мегузорид. Гунҷиш тарси арзан накор. Чоҳканро чоҳ пеш аст. Давидани гусола каҳдон. Такрор мекунам, ба ҷои нуқтаҳо пешояндҳои мувофиқ гузошта зарбу масалҳоро ба дафтарҳоятон рӯйбардор кунед. Ман боварӣ дорам аз ӯҳдаи ин супориш шумо мебароед. Офарин бачаҳо, бале. Ин пандро аз ёд кунед. Баъду нек монад зимо ёдгор, ту тухми баъди то табони макор. Ин пандро ба дафтарҳоятон рӯй бардор кунед ва аз ёд кунед. Қисми дигари дарси мо кор бо тест. Бо диққат нигоҳ кунед, мехонам. Давидани гусола то вариантҳо: А хона, Б ҳавлӣ, В каҳдон. Ҷавоби дурустро ёбед, ба зираш як хат кашед. Ман умедворам, ки шумо аз ӯҳдаи ин кори тестӣ мебароед. Офарин бачаҳо, бале, хеле хуб. Қисми дигари дарси мо иҷрои машқҳо. Ин ҷумлаҳоро ба дафтарҳоятон рӯйбардор мекунед. Ба зери пешояндҳо як хат мекашед. Мехонам, бо диққат гӯш кунед. То инки тифл хонаду соҳиб ҳунар шавад, устоди меҳрубони ӯ хуни ҷигар шавад. Ҳунар аз дониш, дониш аз хониш. Нависед, аз ёд кунед. Бале, бачаҳо. Инак, бачаҳои азиз, диктанти биноӣ. Ба дафтарҳоятон ин диктанти биноиро рӯйбардор мекунед. Дар вақти навиштан ба ҳусни хат аҳамият диҳед. Тоза нависед. Мехонам, гӯш кунед. Бобои Мирсаид то нафақа баромаданаш муаллим буд. Имрӯз ӯ ба шогирдонаш фахр мекунад. Устод аз аҳволи шогирдони худ ки дар мактаб муаллиманд зуд-зуд хабар мегирад. Бо диққат нигоҳ кунед ва ба дафтарҳоятон рӯйбардор кунед. Ман боварӣ дорам, ки шумо аз ӯҳдаи ин супориш баромадед. Офарин, бачаҳо, бале, хеле хуб. Инак, дӯстрӯякони азизи мо, ҳусни хат. Ба дафтарҳои ҳусни хат ин ҷумлаҳоро рӯйбардор мекунед. Ҳаққи устод аз падар беш аст ва аз падар устод дар пеш аст. Дар вақти навиштан ба ҳусни хат аҳамият диҳед. Тоза ва озода нависед. Ба зери пешояндҳо як хат кашед. Офарин, бачаҳо. Ман боварӣ дорам, ки шумо аз ӯҳдаи ин супориш аллакай баромадед. Офарин. Набошад камтар дам мегирем. Яку, дую, сею, чор. Мо ба дарсхонӣ тайёр. Ҳама каса такрор мекунем. Яку, дую, сею, чор. Мо ба дарсхонӣ тайёр. Офарин, бачаҳо. Бале. Инак, бачаҳои азиз, ин шеърро ифоданок мехонем. Шеър бахшида ба устодон навишта шудааст. Ташаккур бар ту бодо, устодам. Ман аз ғамхориҳоят бисёр шодам. Туро як умр хоҳам кард таъзим, ки бар ман додаи бо сидқ таълим.
زی تو آموختم درسی شجاعت، زی تو آموختم عزم و رفاقت. به نام تو بود این مهرنامه، کند عمری تو چون دریا ادامه. این شعر را افاده نک خوانید، به دفترهایتان روی بردار کنید، به زیر پیشایندها یک خط کشید و این شعر را از یاد کنید. آفرین بچه ها، من باوری دارم که شما از عهده این سپارش می براید. بله بچه ها، اینک بچه های عزیز، اگر شما متن را پورا مستقلانه خوانده باشید، با این سوال ها جواب های عمیق گردانده می توانید. بابای میرسعید کی بود؟ تکرار می کنم، بابای میرسعید کی بود؟ او برای چی از شاگردانش فخر می کرد؟ او برای چی از شاگردانش فخر می کرد؟ شما نیز از دیدن استاد خود شاد می شوید؟ دوست رویکان عزیز من، با این سوال ها با دفترهایتان با جمله های کوتاه جواب های عمیق نویسید. من باوری دارم که شما علاقه متن را پورا افاده نک خواندید، با این سوال ها جواب گردانده می توانید. آفرین بچه ها. بله خیلی خوب. دانوچه های عزیزی من، معلم چی سخن پرمعنی؟ معلم شخصی می باشد که علم و ادب، راه بخت و سعادت و حیات را می آموزد. معلم مربی و استاد است. رسد جان بر لبی بیچاره استاد، که حرفی را با شاگرد دهد یاد. آره، معلم با ما راه زندگی و بخت و سعادت را می کشاید، آدم و آدمگری را یاد می دهد. استاد، آموزگار، معلم، مربی برای هر شخص عزیز و معتبرند. اگر کسی از معلم درس نگرفته باشد، چیزی نمی آموزد. او هیچگاه قدرتی دانستن و فهمیدن ندارد. زیرا بزرگان فرمودند، هیچ کس از پیش خود چیزی نشد، هیچ آهن خنجری تیزی نشد. قدر استاد حتی از قدر پدر بزرگوارمان هم بیشتر است، چونکه پدر اگر ما را خوراند و پوشاند، بوایه رساند، معلم دل دیده ای ما را با نور دانش و معرفت منور می گرداند. ادب آموخته دیده امان را به دنیای رفشن باز می کند. آره، قدر استاد از پدر بیش است و از پدر استاد در پیش است. دوست رویکان عزیز من، من باوری دارم که شما در باره استاد، معلم، مربی بسیار چیزها را علاقه از خود کردید. اینک سپارش خانگی. افاده نک خواندنی متن. متن را پورا افاده نک می خوانید. نوشتن جمله ها انتخابا از روی متن، یعنی از روی متن جمله ها را انتخاباً می نویسید و به زیر پیشایند هایشان یک خط می کشید. من باوری دارم که شما از عهده سپارش خانگی می براید. آفرین بچه ها، خیلی خوب. با همین درس امروزی ما به آخر رسید. خوش باشید.